الحمد لله وڪفيٰ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إلا الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. اول تعريف ان الله جي، اول تعريف ان الله جي جنهن جوڙيو سارو جهان. ڪنهن کي نه پالي پلنگن منجهه آ مرضيءَ مهربان. ڪٿي ڀريا گهر ڀري ڪٿي کائڻ لاءِ نه سامان. سراج آهيان حيران ڏسي ڪاريگري ان ڪريم جي. رب بھی تو رغیب بھی تو کریم بھی تو۔ بلند آواز سان. مان صفا لوهه لڳو پيو آهيان، نڪ ڪن بند آهن، زڪام آ ڏاڍو. بلند آواز سان. رب به تون، رحيم به تون، ڪريم به تون، مان عاجز تو در تي نار. گناهن ۾ گذري زندگي مان بندو هان بيڪار. رب هاڻي ٻيڙو تار ٻڌ سڏڙا سراج جا. ڪٿي ڪلر زمين ڪاري، ڪٿي ڪلر زمين ڪاري، پيا ٿڪجي ٻجهاري هاري. ڪٿي جبلن پهاڙن منجهه آ گلڙن جي گلزاري. سراج رب آ باري، جيئن ڪري هو ڪريم آ. محمد جي غلاميء ۾، محمد جي غلاميء ۾ عمر گذري ته ٻيو ڇا گهرجي؟ ڀلا پو ڀاڳ مان ڀانيان پوي کير ۾ مصري ته ٻيو ڇا گهرجي؟ سراج جي محمد جي محبت جو پوي سج اڀري ته ٻيو ڇا گهرجي؟ مدني مغل امينا دا چل، مدني مغل امينا دا چل، خوشبو بدل شاهه زمن ات بي وطن، ات بي وطن. صلي علا صلي علا. رغبت ولا عربي ايا ايجا مٺا ڪئنا ڏٺا، صلوات خود پڙهدا خدا. صلي علا صلي علا صلي علا. کير خالص نه ملي، کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو؟ چڱو هجي ته چڱائي نه ڪري، ان مير جو فائدو ڪهڙو؟ علم هجي عمل نه هجي، ان پير جو فائدو ڪهڙو؟ مجازي محبت ۾ پاڻ چيرجي، ان چير جو فائدو ڪهڙو؟ بغير تڪبير جي سير ڏجي، ان سير جو فائدو ڪهڙو؟ سراج مڙس هجي ته مٿير هجي، نه ته بي ضمير جو فائدو ڪهڙو؟ قابل صد احترام، واجب الاحترام، منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، مان الله تبارڪ و تعالي جي قرآن عظيم جا مختصر انداز ۾ اوهان دوستن جي خدمت عاليه جي اندر ڪجهه جملا تلاوت ڪيا آهن. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي ڏسيل دڳ جي مٿان الله پاڪ عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون، رب سائين پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. ٻيو ڀيرو اوهان جي انهي گوڙ جي اندر دوستن جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي الله تبارڪ و تعالي علمي فڪري ڪچهري ۾ اصلي ۽ نسلي عاشقان رسول جي هن محفل ۾ رب ڪريم اچڻ جو موقعو ۽ شرف نصيب فرمايو آ. تا دير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري، قرآن واري محفل ۾ ويهون، مين مقصد ادا عمل آ، مين مقصد عمل آ. سڀ کان پهريان انهن طالبن کي مبارڪباد ٿو پيش ڪريان جن پنهنجي سينن ۾ الله جو قرآن سانڍيو آ. اسان جا سائين وڏا محمد مراد رحمة الله عليه هاليجي وارا فرمائيندا، ويهين گريڊ جا آفيسر گڏ ٿين پر مان هڪ طالب جي قدمن جي ٻٽو نه ڪيان. ڇا جي ڪري؟ هن قرآن جي ڪري. دنيا جي زينت، دنيا جي نوڪري، دنيا جي ڊگري، اها دنيا جي لاء آهي، پر قرآن واري اها نوڪري آ جيڪا هت به ڪم واري آ ته ات به ڪم واري آ. منهنجي عادت آ، منهنجو معمول آ، منهنجي طبيعت آ، تقرير جي منڍ ۾ ٻڌ ۾ سنگت کي نقطو عرض رکندو هان. هڪڙيون رب ڪريم جون اهڙيون نعمتون آهن، جيڪي الله تبارڪ و تعاليٰ مسلمان کي به عطا فرمايون آهن ته ڪافر کي به عطا فرمايون آهن. ابا عضوا الله جي نعمت آهن نه، جهڙا عضوا مسلمان کي اهڙا ڪافر کي. ڀلا مسلمان کي ٻه هٿن ڪافر کي هڪ آ ڇا؟ جهڙا عضوا مسلمان کي اهڙا ۽ عضوا الله جي طرفان ڏنل نعمت هن، جهڙا مسلمان کي اهڙا ڪافر کي. پر ٻه اهڙيون نعمتون هن جيڪي الله تبارڪ و تعالي فقط مسلمان کي عطا فرمايون. اهي ڪهڙيون هن؟ هڪ ڪلام الله ٻيو رسول الله. هڪ ڪلام الله ٻيو رسول الله. اسان جو ايمان به آ عقيدو به آ. حضور جو قرآن ڪتابن جو امام آ، محمد مصطفيٰ جو نبين جو امام آ. ائين ڪير نه چوي ته قرآن جا پروانا دنيا جو جهان سڏي آ، قرآن جا عاشق اڃا جوئي ۾ رهن پيا. بلند آواز سان. هي هفتو کن ٿيو آ مان ڪنب شهر ۾ جلسو ڪيو ڪنب مولانا يحيٰ عباسي حاجي امداد الله ڦلپوٽو مولانا اسد الله کوڙو هي نعت خواني مون سان ڪٺي هيو جنهن جو جلسو حاجي صاحب ان کي سڏ ڪيو مان کي چي عباسي صاحب ان کان ڪارگذاري ته پڇ مون چيو الائي ڪهڙي سائين چي سائين هن جو سڄو خاندان قرآن جو حافظ آ. قاري محمد حسن بروهي ڪنب ۾ مدرسو اٿس. ان جي پٽ کي مان سڏ ڪيو. پنهنجي ان جو پٽ هڪڙو پني ۾ پڙهايو. چي سائين مان کي 15 ماما آهن 15 ئي قرآن جا حافظ آهن. 9 ماسيون آهن 9 ئي ماسيون قرآن جون حافظياڻيون. منهنجو ابو قرآن جو حافظ، منهنجي امڙ قرآن جي حافظياڻي. اسان 6 ڀائر هون 6 ئي قرآن جا حافظ، 4 ڀينرون اهي به حافظياڻيون. بلند آواز سان اڃا قرآن جا ديوانا پروانا رهن پيا. جنهن جي دل ۾ رسول الله جي محبت هوندي ته پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيندو. اسان ائين نه ٿا چئون ته دنيا جي تعليم نه پڙهائي، پيٽ جي لاء اها به ضروري آ، پر حقيقي تعليم هن قرآن واري آ. چيو ويندو آ ته محبت ٽن سببن جي ڪري ٿيندي آ. گهڻا ابا؟ گهڻا؟ يا ڪمال جي ڪري، يا حسن و جمال جي ڪري، يا احسان جي ڪري. هزارين اهڙيون هستيون گذريون آهن، جن کي اسان ڏٺو ناهي، پر ڪمال جي ڪري دنيا اڄ به محبت ۽ پيار ڪندي آ. بلند آواز سان. جيڪڏهن انهي ٽن سببن جي ڪري محبت ڪئي ويندي آ، نظرت ڪجان، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم ۾ ڪنهن شيء جي ڪمي ناهي، صبر جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، شڪر جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، پيار جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، صداقت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، عدالت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، سخاوت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، شجاعت جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، پيار ۽ سچائي جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ. دنيا مثال ڏيندي آ، جيسين عالم سڳورا پراڻي دور جا واقعا بيان ڪندا پيا آهن، دنيا چنڊ تي پهتي آ، آمريڪا چنڊ تي پهتي آ، چريو نه ٿجانء، سادو نه ٿجانء. مان واعظن ۾ چوندو آهيان، تقريرن جي اندر، نصيحتن جي اندر آمريڪا جي ڪهڙي ترقي آ؟ ترقي آ ته چئو رسول الله جي آ. ترقي آ ته اسان جي سائين جي آ. دليل ڪهڙو آ؟ جيسين آمريڪا جا ماڻهو وڃي چنڊ تي پهتا، سادا دنيا چنڊ تي پهچي وڃ، اهو ڪمال ڪاٿي آ؟ ڪمال اهو چئبو جو چنڊ محمد جي قدمن ۾ آيو آ. بلند آواز سان اگر ڪنهن جڳهه جا پٿر مان پاڻي نڪري پوندو، تبصرا هلندا، چرچا هلندا، ڪمال ٿي ويو، پٿر مان پاڻي وهندو پيو آ، سادا پٿر مان پاڻي نڪري پوي، ڪمال پنهنجي جڳهه تي آ، چوٽي جو ڪمال اهو چئبو، الله حضور جي آڱرين مان پاڻي جو برمو وهايو آ. پتو پيو ڪمال اسان جي محمد ۾ آ، حسن و جمال اسان جي حضور ۾ آ. الله اڪبر ڪبيرا. جناب جبريل نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي زيارت ڪئي آ. جبريل چوندو پيو آ، مان ڪائنات جي ذري ذري کي گهميو آ، شمال کي گهميو آ، جنوب کي گهميو آ، مشرق کي گهميو آ، مغرب کي گهميو آ. جناب جبريل چوندو پيو آ، محمد ڪريم جهڙو سهڻو مان به ناهي ڏٺو. الله پاڪ فرمايو، جبريل جي منهنجا الله، مان رب ڪريم محمد ڪريم جهڙو سهڻو بڻايو ئي ناهي. ايڏو اسان جو نبي سهڻو آ. نظر ته ڪجان، تنهنجي اما، منهنجي اما، مومنن جي اما، طيبه، طاهره، عالمه، عابده، زاهده، صابره، شاڪره، اما عائشه ڪڏهن ڪڏهن آسمان سان مناظره ڪندي آ، اي آسمان، تون به نصيبن وارو آ، تون به ڀاڳن وارو آ، توکي به الله تبارڪ و تعالي سج عطا فرمايو آ، عائشه کي به الله سج عطا فرمايو آ، جيڪو توکي الله تبارڪ و تعالي سج عطا فرمايو آ، ڏينهن جو دنيا جي جهان کي روشن ڪندو آ، رات جو لڳي ويندو آ. اما ٿي فرمائي، جيڪو الله تبارڪ و تعالي مان اسان جي حضور جي صورت ۾ سج عطا فرمايو آ، جي ڏينهن جو روشن آ ته رات جو به منهنجو محمد منور آ. بلند آواز سان، ايڏو اسان جو سائين سهڻو آ، حضور جو صحابي آ، عبدالله بن سلام صحابي ٿو فرمائي، مان کي پتو پيو آ، مان کي خبر پئي آ، دلبر نبي امام الانبياء مڪو ڇڏي ڪري مديني ايندا پيا آهن. عبدالله بن سلام اهل ڪتاب جو چوٽي جو عالم آ، صحابي ٿو فرمائي، مان ڪتاب کولي ڏکيا ڏکيا سوال ياد ڪيا، اچڻ جو محمد کي جيڪڏهن سچو نبي هوندو منهنجي سوالن جا جواب ڏئي ويندو. عبدالله بن سلام ٿو فرمائي، مان مديني ۾ پهاڙن ۾ بيٺو آهيان، هينئن جو نهاريان محمد مصطفيٰ ايندا پيا آهن. عبدالله بن سلام ٿو فرمائي، ديدار جو ڪيومانس ته سوال ئي وسري ويا. جملا نڪري آيا ڪهڙا، ليس بوجه ڪذاب، چوندو پيو آ هن محمد ڪريم جهڙو چهرو ڪوڙو ڪو نه ٿيندو، ايڏو اسان جو سائين سهڻو آ. پاڪ نبي جو صحابي آ ابو رافع رضي الله تعالٰي عنه، فرمائيندو پيو آ محمد ڪريم جي ترقي وڃي پئي وڌندي، نالو وڃي پيو وڌندو، دين وڃي پيو وڌندو. صحابي ٿو فرمائي، ايڏو ڪم ڪافر روڪيندا پيا آهن، محمد سان ملڻو ناهي، ديدار ناهي ڪرڻو، ڳالهائڻو ناهي، محمد جي زبان ۾ جادو آ، محمد جي نظر ۾ جادو آ، محمد جي ڏسڻ ۾ اثر آ. ابو رافع ٿو فرمائي، دل ۾ خيال ڪيو، ڪلمو پڙهو ته پنهنجي مٿو آ، ديدار ته ڪيان، ڏسان ته سهي. ابو رافع ٿو فرمائي، محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو پهريون مرتبه مان ديدار ڪيو، صحابي ٿو فرمائي، فلمّا رآ رسول الله القي في بلغ الاسلام. صحابي ٿو فرمائي، جي مان حضور جو ديدار ڪيو، اسلام جو ڏيئو منهنجي دل تي منور ٿي پيو. بلند آواز سان جيڪو ڏاڍيان سبحان الله چوي، جيڪو دل سان چوي الله ڪندو ڪڏهن دل جي تڪليف نه ٿيندس. ڪجهه بلا لالچ ڏيائون. چئو نه سبحان الله. اهو نبي آ، مان پيار ۾ چوندو آ، محبت ۾ چوندو آ، الله تبارڪ و تعالي اهو محمد عطا فرمايو آ، جيڪو عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، منهنجو محمد قرآن ۾ به چو اعليٰ ئي اعليٰ. بلند آواز سان کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم وما ارسلناک الا رحمة للعالمين. بلند آواز سان ان نبي جي غلامي ڪر، هتي به ڪاميابي آ، اتي به ڪاميابي آ. مڪي جو تاجر آ، مڪي جو واپاري آ، نبي جي غلامي ۾ آيو، صديق اڪبر بڻجي ويو، مال چاهڻ وارو ڌنار نبي جي غلامي ۾ آيو، فاروق اعظم بڻجي ويو، دولت وارو جوان حضرت عثمان نظر ٿڪجان حضور جي نسبت ۾ آيو، ذوالنورين بڻجي ويو، ستن اٺن سالن جو ٻار نبي جي نوڪري ۾ آيو ته حيدر ڪرار بڻجي ويو. اسان علي جا به نوڪر ۽ غلام. چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ. علي حاجي آ، علي قاضي آ، علي عالم آ، علي عابد آ، علي زاهد آ. بلند آواز. جنهن جو نعرو بستي بستي آ، اها حيدر جي جو هستي آ. حيدري سبحان الله چوندو. جنهن جو نعرو جنهن جو نعرو بستي بستي آ، اها حيدر جي جو هستي آ. جنهن محمد ڀاء چيو آ، لاء لعاب اکين تي هنيو آ. جنهن ماري ڪفر جي مستي آ، اها حيدر جي جو هستي آ. بلند آواز سان. جنهن جي دل ۾ علي الڪينو مومن ناهي آهي ڪمينو. سا ڳالهه عيان هر وستي آ، اها حيدر جي جو هستي آ. سراج عباسي حيدر هيرو علي جو دشمن زيرو زيرو. جل جنت رب ڪئي سستي آ، اها حيدر جي جو هستي آ. بلند آواز سان. موضوع هلندو پيو آ. اسان جو سائين سهڻو آ. اسان جو سائين، اسان جو دلبر، سرور، انور، اجمل، اڪمل، طيب، طه، پاڪ نبي محمد مصطفيٰ ايڏو ته منهنجو دلبر سهڻو آ. امام اعظم ابو حنيفه رحمة الله عليه امامن جي لاء نماز پڙهائڻ وارن جي لاء ڪجهه شرط مقرر ڪيا آهن. اهو به شرط لکيو آهي ته نماز پڙهائڻ وارو امام ڏسڻ جو به سهڻو هجي. اقصيٰ مسجد جي اندر سوا لک نبي موجود، الله اڪبر ڪبيرا، نبي سڀ سهڻا، پر الله تبارڪ و تعاليٰ امامت جو حق محمد مصطفيٰ کي عطا فرمايو آهي. ڏاڍي چئو سبحان الله. نبي جي محبت کان سوا نه هت چاڙهو آ نه ات چاڙهو آ، ڪاميابي حضور جي غلامي ۾ آ. مان نه ٿو چوان، کول رب جو قرآن، معنيٰ قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. بلند آواز سان. پتو پيو، پتو پيو، ڪمال اسان جي محمد ۾ آ، حسن و جمال.